نفسي لإግዚአብሔር حف تبرو ياريد نمتايو زماري تعمنه ناتنا لبي كنبي عيدل ناتنا عيني كنبي عيدل كوتاس بقالو خصنع بقالو خرجع يقبل مسواتي خقرب نزلو مسوات خقرب يقبرو نيبحلو مسوات النت كقرب نزلو دما السحاري استمرت دما نبعلو مسوات خقرب يقبل نفسي كاب እግዚአብሔር ترحيكي كمتا فرزيت تغليخي نفسينا بእግዚአብሔር تقريبك ግን በብግዚኡ ከምቲ ፍረትህ ተخليخي ኣብ ኣፍ ማይ ዝተተኽለት ተኽሊ መልክዓን ተሪእኹምዋ ልምልምትያ ኣብ ኣፍ ማይ ዘይተተኽለት ተኽሊ መልክዓን ተሪእኹምዋ ደረቕያ ማርያም መግደላዊት ብናይ ዓለም ቃላትን ብናይ ምድሪ ቃላትን ተሳሒባ መልክዓ ኣብ መስትዋት እንዳረኣየ ብናይ ዓለም ትምክሕቲ ትኸይድ ዝነበረት ሰብ እያ ናብ ሓመድ ተደብረኢኻ ሓውን ተንደዱ ሓሙኽሽተ ትኸውን ዕንፀይቲ ኣምላኽ ኢኻ ምባለይ እዙዩ ናተይ ጌጋ ስለዚ ንስኻስ ኣምላኽ ኣይኮንካን ኢሉ እምኒ ብታሕቲ እምኒ ብላዕሊ ገይሩ ቀጥቅጡ ሰይሩ ድምፂ ናይ እግዚኣብሔር ሰሚዕኻዮ ትፈልጥ ዶ ድምፂ ናይ እግዚኣብሔር ሰሚዕኻዮ ትፈልጥ ዶ እሺ ልብዘይ ምጥርጣር ናፍቲ እግዚኣብሔር ዝበሎ ቀሪቡ ናፍቲ እግዚኣብሔር ዝበሎ ምስከደ እግዚኣብሔር ኣምላኽ ብዙሕ ምርቃን ብረኬን ሂቦ አብርሃም ወደይ አብርሃም ዘይኮነ ስብካስ አብርሃም ይኹን እዚ ቃል እዚ ንማርያም መግደላዊት ነቱ ልባ በዓለም ትንክሕቲ ተዓፊኑ ዝነበረ ልባ ማርያም መግደላዊት ማርያምን ማርታን ማርያምን ተፍረት ካብ ሽዑ ንድሕር ማርያም ንድሕሪት ትምለሰሉ ግዜ ይረኸበትን ታይዳ ኮይና ነፍሳ ንእግዚአብሔር ተባረኽ ነፍሳ ንእግዚአብሔር ተመስግን ኮይና ተብዓት ናይ ልቢ ይደል ንጽህና ናይ ሰውነት ይደል መንገድኻ በብርሃን ክትኸይድ ይደል ብናይ ዓለም ሕርየት ተሸንፎ እንተይላ ብናይ እግዚአብሔር መምራጽ የሸንፋ ኣብ ዓለም ኣብ ተሰሎንጨ ተሸንፎ እንተይላ ናብ ደብረ መረቃቱ ናብዚ ምስጋናዚ ናብ እግዚአብሔር ተቀርባሉ እግዚአብሔር ስለዝፈቀደልና ክብሩ ምስጋና ንዑ ነዛ ሓፃር ደቂቃ እንዘራረበላ ናይ እግዚአብሔር ቃል ኣብ መዝሙር ዳዊት መዝሙር 103 ቁጥሪ 2 ዝርከብ ሓይሊ ቃል እዩ እቲ ቃል ከምዚ ይብል ነቲ ቃል ብጽሞና መስማዕ የድሊ نتقال بسمونا نردع يدلي نتزماري بسمونا بتمسكو مزمار يدلي نمتايس እግዚአብሔር አምላክ በብዙ ነገር ይመስገን በመዝሙር ይመስገን በግጥም ይመስገን በስነ ጽሑፍ ይመስገን በድርሰት ይመስገን በቅዳሴ ይመስገን በመሐሌት ይመስገን በወንጌል ይመስገን አምላክና እግዚአብሔር استفላለየ ምክንያት ምስጋና ይመስገን አብዛ ሰዓት እዚያ እነመስግነላ ዘላ ምስጋና ድማ ዝማሬ እግዚአብሔር ምስጋና መዝጊና ዘለና ስለዚህ ልብ አምላክ ዳዊት ልማዱ ምስጋና ዝኾነ ልማዱ አኮቴ ስባሄ ዝኾነ ናብ እግዚአብሔር ዝቀረበ እግዚአብሔር ከልበይ ዝበሎ እግዚአብሔር ጸጋ ዘዓደሎ እግዚአብሔር በረከት ዘብዛሐሉ እግዚአብሔር ከልበይ ዝበሎ ልብ አምላክ ዳዊት ብዙሕ ጊዜ ለእግዚአብሔር ምስጋና ዘሚሩ ብዙሕ ጊዜ ለእግዚአብሔር ምስጋና አቅሪቡ ብዙሕ ጊዜ ለእግዚአብሔር አኮቴት ስባሄ አቅሪቡ አንተም ፍትዋት ናይ እግዚአብሔር ደቂ ቅድስት ድንግል ማርያም ምስጋና ከተቀርብ ከላደር ይኽሙ እግዚአብሔር አምላክ ኣብ ሰማይ ኮይኑ ምስ መረፃ እግዚአብሔር ኣብ ሰማይ ኮይኑ ምስ ሓረያ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ምስ ዓቀባ ምስ ሓለዋ አዴና ቅድስት ድንግል ማርያም ከምዚላ መስኪና ተዓብዮ ነፍሴ ለእግዚአብሔር ወተተሐሰይ መንፈሴ በአምላኬ ወመድኃኒየ እስመ ርእየ ሕማማ ለአመቱናሁ እምይእዜሰ ያስተበጽዑ ይትውልድ እስመ ገብረ ሊተ ኃይለ አብያተ ወቅዱስ ነፍሰይ ለእግዚአብሔር ሓፍ ተብሎ ልዕል ተብሎ ተመስግኖ ነፍሰይ ንምንታይሲ ኣብ ልዕለይ ብዙሕ ነገር ሰሪሑ
عبد علي بزح قدسنا فلسيمي لمنتاي عب سماي كوينو بملاية مسراتي مني عب سماي كوينو زيادة عب حريمني بقدس إفريم كوينو خمزيلو تزاري مني عبناي روع وداسي ماريان كمزو زبلان نتصر عب سماي ويركب زكماج عب سماي كوينو عبرينو كما خزب ولد ما يلن زبل سقام سعدلا مسقانا قريبا قدستن كمتي خمزي مسقانا لب أملاك داويت بمزمور مسقانو خغرب كلو كمزيلو أو نفسي نجزيابير بارخيو أو نفسي نجزيابير بارخيو مسقانو دما عيتزنقلي نجزيابير بمنتاي بارخيو بمزمور بارخيو نجزيابير بمنتاي بارخيو بمحلية بارخيو نجزيابير بمنتاي بارخيو بقداسي بارخيو مسقانو ناي تقارتي مسوأتو اندو يتبلي نام نجزيابير مقرار ناي تزنقعي نمنتايسي بزمارينا نجزيابير نقرب كالز خد كالو جزيل مسملايتي ناي بزمار صقاي وها وكايو قدوس ياريد عبزو خوينو تعم مسقانا مقرار مسجمرا مسملايت خوينون كزمر صقا تواهي ويو عبزو خوينو نمسقانا مستحارين مسملايت خوينون عبوتيت كقرر تمارسو ياريد نمنتايو زماري يتعمني ياريد نمنتايو كلنا زماري يتعم الناس نفسنا مصنعن عين تكملولنا زو زماري زي كافتنا ياريد زماري زمن جوي كافتنا داويت زماري زمن جوي نوشت لبونانا زنبع لبونانا زغنع استقاخل كمتي أملاخنا እግዚአብሔር ناتنا لبي كنبي عيدل ناتنا عيني كنبي عيدل كوتاس بقالو خصنع بقالو خرجع يقبر نحد السوا ولا كاس عين عقني قالوا سمع نزلوا قالوا يسمعوا زماري ملايت كسمع نزلوا زماري ملايت سمع يقبروا زماري ملايت كزمر نزلوا زماري ملايت كزمر يقبروا مسواتي خقرب نزلوا مسوات خقرب يقبروا نيبحلو مسوات النت كقرب نزلوا دما السحاري استمرت دما نبعلو مسوات خقرب يقبروا أمو داويت كمزي زبلا زلو نفسي كاب እግዚአብሔር تفليخي كم تاز درقت تخليخي نفسي نب እግዚአብሔር تقريب كجن كم تاز لملم تخليخي نفسي كاب እግዚአብሔር تريعكي كم تقصلا زرقف تخليخي نفسي كاب نب እግዚአብሔር تقريب كجن كم تقصلا زلملم تخليخي نفسي كاب እግዚአብሔር تريحكي كم تفرزيت تخليخي نفسي نب እግዚአብሔር تقريب كجن ببجزيو كم تي فرته تخليخي نفسي كاب እግዚአብሔር تريحكي كاب أف ماي كم زرحق التخليخين كلغي نفسينا بإግዚአብሔር تقريب كجن أف ماي كم ستخل التخليخين كلغي أف ماي ستخل التخلي ملك عن تاريخهم لملمتيا أف ماي زي تتخل التخلي ملك عن تاريخهم درغيا أف ماي أف بيت እግዚአብሔር ستخل سب إن تاريخهم زماري كم زمدكنا أنا زمرت سمعوه أب بيت እግዚአብሔር ستخل سب إن تاريخهم كم زم كما خاتموا من كم زم دكناون مسوات حيزونا بإግዚአብሔር يقرب زماري حيزونا بإግዚአብሔር يقرب عندبتو يمسجن عينو صبو يري إذنو صبو يسمع يدون مسوات يزرقح اقرو دمانا بيت እግዚአብሔር يقسكس لمن تايسي او نفسي الوايو او نفسي እግዚአብሔር بارخي ببعلتو نفسون እግዚአብሔር تبارخيا ببعلتو نفسون እግዚአብሔር تقربلو يا مسغانا ماريام مغدلاويت دور يخما ماريام مغدلاويت بناي عالم قالاتن بناي مدر قالاتن تسحيبا ملكعها امستوات اندرايه بناي عالم تنكحتي تخيز نبرت سبيا نفسا وناي توارخن سغا وناي توارخن نفسا سغا بناي عالم تنكحتي እና ተወስደት ስለ ዓለም ሐሳብ ስለ ዓለም ዝኽሪ ጥራሕያ ተወዳደር ነራ ካባይ ዝበልጽ በመልክዕ ምን አሎ ካባይ ዝበልጽ በግርማ ምን አሎ ካባይ ዝበልጽ በቅሒ ምን አሎ ካባይ ዝበልጽ በገንዘብ በሃፍቲ ምን አሎ ኢላ ብናይ ስጋአተም ክሕትያተም ካሕኔራ ናይ ዓለም ድምጽ ይንኻ ስለ ዝነበረ ነፍሳን እግዚአብሔር ትባርኽ ዘይኮነት ነፍሳ ናይ እግዚአብሔር ምስጋና ዘይትዝንግዕ ዘይኮነት ዝዘንግዕት ስለ ዝነበረት ያ ኣብ ኣፍ ማይ ዝተተኽለት ዘይኮነትስ ካብ ኣፍ ማይ ርሒቕ ኢላ ዝተተኽለት ስለ ዝነበረት ኣብቲ ግዜ ንሱ ግን እግዚአብሔር ክሰርሕ ከሎ እግዚአብሔር ክቐርጽ ከሎ ከምቲ ንኣብርሃም
كمتين أبراهام سي بزح جزية استسكموا طاوت بزح جزية نايبو ترى بزح جزية طاوت ناتسكمن عندها يورد نيو بزح جزية نوسون إجزابير زي تبارك الله زنبرة جزية نوسون إجزابير زي تفلت له زنبرة جزية نوسون إجزابير أو زي تقرب له زنبرة جزية بزح جزية طاوت تشكم يخيد نيرس هذا معالتكن إجزابير بقدس منفسه مستنكفه إجزابير نخد حندليو مخنيات أو ربنا وملكت مسجبرلو أنتو كل جزء كمان نورس طاوتس عند أملاك تبعيل كاتقريت كازل لغنا عيلة تسولس عجتي أميل له قبل عني أميل له خستيني دخي من الله صنع عني أزنا عني مسولو بعيلة تسولس تفترة عجتي كزارة بيكل كوتاس أنا ندي تجاجي عيننا هالليكا زي تري إذننا هالليكا زي سمع إيدنا هالليكا زي تدهسس إجرنا هالليكا زي تخيد إيد أجرنا هالليكا زي تنقصقص نحمد تدوري حاول تندو حمخش تتغول عنسيتي أملاخي خمبالي زينا تجيجا سلزي نسخس أملاخي كون كانيلو ابن بتحتي ابن بالعلى غيره قد كنتو سيرو بسنا فترة أملاخو خركب نفسو تمسكنا له نفسو تقرب له أملاخ من كم زخنا كمرمر من كم زخنا كرئي دليل بتفتروا كلهم تفتروتات مايات نفاسات كلهم فتشوا كلهم هسس زلهم مخانا صحيون فتشوا دمنا زغاردا مخانا مسرعي كلهم فتشوا هسس مسرخ بلهم او املاخ صحي تناببني انت انا صحي املاخ نعيب بادم سخاس معني نصحي زفترك املاخ صحي حيال يا برتعت يامو نحز فترك املاخ نحيبا ازربني مسولهم املاخنا እግዚአብሔር ቀረባን በርحق زي كونه ጎይታ እግዚአብሔር أبراهام زبل دمسي نا እግዚአብሔር سميع حياة فلتلو دمسي نا እግዚአብሔር سميع حياة فلتلو كل جزء نا እግዚአብሔር دمسي كل جزء مستوعلن زي مستوعلن ناتنا خوينو دمسي نا እግዚአብሔር ግን كل جزء نا إذننا يمز دمسي نا እግዚአብሔር ግን كل جزء يقدمنا له ملختنا እግዚአብሔር ግን كل جزء يقدمنا يمز لحرايش تناول مسؤول أبراهام أبزوز الخير خوين كاسك تقرص سيتخسل زي تخل صاء بهرك وتفلت أزماديك ونأى أنا أرأيك مكان كابيت سبك تفلت كاتوز الخير عدوسا أنا نظريك بوتا مسا أو تدحني خا نفسها نجزاهير كتمسكنو يا خا نجزاهير مسكانا دم أي كتزنقعني خا سلزي وسا خافت زل الخير تعود زم اللي خل لمبر جزاهير زم اللي خلوا يكونن نفسها زي تمسكن اللمبر نفسها تمسكن اللي يكونن زماري زي يسمع اللمبر زماري يسمع اللي يكونن ناب جزاهير زي تقرب اللمبر تقرب اللي يكونن وسا إلون الشيء اللي بزي مترتار نفت جزاهير زبالو قريب نفت جزاهير زبالو مسكدا جزاهير أملاخ بزح مرقان براكين هو أبراهام ودي أبراهام زي كنا سوكاس أبراهام يكون ناي وحدات أبو ختخون زي كنا فكذا الكاس ناي بزحات أبو ناي بزحات إلاف أبوتات بشمكا بناتكا زري كله عليه مدري كبارة خيو كبارة يا أخي تقل حنتقل يا زلمة الأزر تسد نعوز أخم مقاوري حنتقل نتاهي موت السقوق بلاس نتاهي وات سريعة وديم الأزر هي وات سريعة تو أبدتاين زنبرة ودي من أسيك قورو نخدو زنبرو أنت من أسيك تسد مسولو كنا إذا قال زي نماريان مقرلاويت نتو لبا بعلن تنكحتي تعفين زنبرة لبا ماريام مقرلاويت ماريام من مارتان ماريام من تفرد ماريام قالي أكيدا من قدغي لك عيكونا تخدي يزلخ من قدينا يسلمتي نعايز غتلن لقين ناي برهاني أنا برهان عالمي أتزغتلن أنا برهان عالمي أتزغتلن نخا نهوي وتيركب برنامج سلماتاي كدني أنا حكينا قندويني عفت قندويني استتخلص كل جزء من الله ما يقتل له فرد ما له كم زوال كله بحقي برتعتي خوينا تقال لا كريستوس ناولبا مسمسد ودياو تنكيفاتا أبي كم زلا تاي سريح كم زلا نبي تري كم زلا نمن كم تززلا سونتان من كم تززلا تأكل كريستوس يكون أكلاس نعلم كم زجزات تقدس زخيل نمر أكلاس نخلق كم زجزات تقال جاهر سمع زنمر أزناس نخلق حمزة سمعت
تناب إجابير كرئ زنبر عيناس ناب خالق خم زرعيه تناب إجابير كزرقح زنبر إيداس نخالق خم تجبت قالو تن إجابير زنبر سونتاس نخالق زمو توعلو له مسنبره أتزبلال زلو قال حيال قساتن مخارن مخانو السمعت أبغر قويتا يا خفلا دنني لا نبحتا وون كمحج وريدو وحيزو تنبحتا سلازي نا إجابير دكي كاوشعون دحر مريم ندحري تملسالو غزي رخبتم تايد اخوينا نفسان እግዚአብሔር تبارك نفسان እግዚአብሔር ተመስግን ኮይና ከመይሲ እግዚአብሔር መብራኽ ጽቡቅን ቅዱስን ስለዝኾነ ተመስግን ኮይና ስለዚህ ልበ አምላክ ዳዊትን ነፍሰይን እግዚአብሔር ባርኽዮ ምስጋናውን አይትዘንግዒ በብዕለቱ አይትዘንግዒ ምስጋና እግዚአብሔር ክንዝንግዒና ዘም ደቅኹም ብዕድመ አናሽቶን እዮም ግን ብዕብየት እግዚአብሔር ዘመስግኑ ኮይና እግዚአብሔር ሐሪጎም መሪጽዎምስ ለመንፈሳዊ ምስ ዝማሬ ዝቅርቡ ያሬዳዊ ዝማሬ ዝቅርቡ ዝሕተ ሐሪዩስ ተመርጹ ኮይኖም ናብ እግዚአብሔር ዝቀረቡ ንእግዚአብሔር ዝፈልጡ ሰባት ኮይኖም ናይ መላእክት ምስጋና ዝቅርቡ ንመላእክት ዝመሰሉ ኮይኖም በመንታይ ዝማሬ ተመዝሙር ንእግዚአብሔር ዘመስግኑሉ ጥብዓት ናይ ልቢ ይደሊ ተብዓት ናይ ልቢ ይደሊ ንጽህና ናይ ሰውነት ይደሊ መንገድኻ በብርሃን ክትኸይድ ይደሊ ደቀ መዝሙር ናይ ጎይታ ክትኸውን ይደሊ ካብ ዓለም ርሒካ ናብ እግዚአብሔር ትቀርብ ይደሊ ከም ቅዱስ ያሬድ ዝበሎ ዓለምስ ታማስኖ ለዘአፍከራ መኑ ለባዊ ወመኑ ጠቢብ ዘየአመር ግብራ ብዙሃነ ቀተለት በህምዛ አስጊራ ዓለምሲ ንዘፍቀራ ተማስኖ ትቀትሎ ተጥፍኦ ዓለም መን ይለባም መን ይጥበበኛ ግብራ ዝፈልጥሞ ካብ ናይ ዓለም ዝወፅእ بتونيت كتسحوا أنت خوينا بزماري يشنفا بزمود كتشنفوا أنت لا بنصهنا يشنفا بسركي كتشنفوا أنت لا بمصوات يشنفا بعركان كتشنفوا أنت لا بمخدان يشنفا بناء علم معدي كتشنفوا أنت لا بناء كريستوس معدي يشنفا بناء علم سلمات كتشنفوا أنت لا بناء زاهر برهان يشنفا بناء علم دمسي كتشنفوا أنت لا بناء زاهر دمسي يشنفا بناء علم حريت تشنفوا تيلا بناء እግዚአብሔር መምራጽ የሸንፋ ዓለም አፍተሰሎንጨ ተሸንፈው ተይላ ናብ ደብረ ሲና ይወጽእ ናብ ሞሪያ ይወጽእ መስዋዕትን ምቅራብ በረከቱን አኮቲትን ሒዙ ዝማሬ ይቀርብ መዝሙር ሒዙ ይቀርብ ምስጋና ሒዙ ይቀርብ ስለዚህ ዘምደቅኹም መንፈሳዊ ዝማሬ ሒዝም ናብ እግዚአብሔር መጽዮ ነፍሰይን እግዚአብሔር ባርኽዮ ይብለለው ምስጋናው ናይ ተዘንግዒ ዝብል نخيت زنقع نوسم بزماري مسجن اللو نخيت زنقع نوسم بإجابير بأكوتيت بسبحه مسجن اللو سلازي بمسجنا بأكوتيت ببركات كنا مسجن كم تلب بأملاك زبلو انتي ديلو تفسايكو اسمي بيلوني ميت إجابير نهور نبيت إجابير نغد مسؤولين دسيلن تحبيسه مصنعنا زماري بركات تحتنا نسها صنعي بركات سلازلوي فقري حدنت سلازلوي عبيت كريستيان عبيت هيوت ما ادي هيوت الله زلعلماو كبر سلازلوي مو او نفسي እግዚአብሔር ባረኺ ምስጋናውን አይተዘንግዒ ዝብል ደቅኹም መዓልትን ቀትርን ጽዒሮምሉ ደኺሞምሉ ወጽየምሉ ወሪዶምሉ ብዙሕ ድኻም ተኸፊልሉ እዚ መዝሙር እዚ ኣፍረ በጽሑ ከም ተሓረሳይ ክዘርእ ከሎ መዝራእ ጥራሕ ዘይኮነስ ምስ ወቀለ ጻህዩ ምስ ደረቀ ዓጺዱ ኣብ ዓውዱውን ኣኺዱ እቲ ምህርቲ ሓሰርን እኽልን ካብ ሓሰሩ ካብ ፍረን ተሓሰርን ፈልዩ ናብ ገዛ ኣጓዒዙ ኣብ ጎተራ ምስ መልአ ይዕርፍ ሽዑ ስለዚህ ዘምደቆም ዝማ እዚ ድኻማት ኩሉ እዚ ሓሊፎም ኣብቲ ዝድለ ደረጃ በጽሕሎም ፈሪሎም መዝሙሮም ናብ ምስጋና ቀሪብሎም ሙሉእ ኮይኑሎም ለማዓንቲ እግዚአብሔር ባሪኹሎም ኦ ነፍሰይ ንእግዚአብሔር ባርኺ ምስጋናኡ ድማ ይዘንግዒ ኢሎም ዝዝምሩ ስለዝኾኑ ኣምላኽና እግዚአብሔር ካብዚ ንላዕሊ ዝዝምሩሉ ካብዚ ንላዕሊ ዘመስግንሉ ዘመን ይግበረሎም ንዓና ድማ ትንሰምዖ ዝማሬ ናይ መላእክት ዝማሬ ይግበረልና ምስኣቶም ዝምር ከለና ምስጋና መላእክት ይኹን ኣብዚ መጺኹም ነዚ መዝሙር ዝኽበርኩም ኩለኹም እግዚአብሔር ናይ መላእክት ዝማሬ ናይ መላእክት መዝሙር ናይ መላእክት ምስጋና ከተመስግኑ ከምዚ ኣምላኽ ይፍቀደልና
أكوتيتنا مسواتنا صلاتنا لمنا نخلو تقبلوا سلاما فقرون حدنتون يعدلنا كل جزينا مسجدنا النبر كل جزء نجزاهر مسواتنا قربنا كالنبر نجزاهر أملانا قدس فقادو يخون لنا أو نفسي نجزاهر بارخي أو نفسي نجزاهر أمسجني أو نفسي نجزاهر سبهيو نجزاهر أمسجنيو سبحات نجزاهر